ساکوں چھوڑ ݙتے کوئی مسئلہ نہیں، وس وقت نبھا توں وسدا رہ۔ ساکوں چھوڑ ݙتے کوئی مسئلہ نہیں، وس وقت نبھا توں وسدا رہ۔ ساݙے لیکھے جے رووݨ اے، ساکوں روز روا توں وسدا رہ۔ ساݙی بے شک کوئی پرواہ نہ کر، ݙیسوں روز دعا توں وسدا رہ۔ تیکوں ݙیکھ کے شاکر جیندا حال ہاوی بخت خدا توں وسدا رہ۔ میں ݙسیندا تاں ہاں توں منیسیں تاں نہ، ہک زمانے دے نال پیار میݙا وی۔ دل جیویں تیݙا دھڑکدا ودے، دل ایویں بے قرار میݙا وی ہا۔ ہار پھلیں کوں جینکوں توں سمجھی ودئیں، ہار تیݙے جیہاں ہار میݙا وی ہا۔ ݙیکھ شاکر میں کلہے دا کلہا وداں، یار تیݙے جیہاں یار میݙا وی ہا۔ تیکوں کئیں آکھے تیکوں بھل ڳئے ہیں، دلدار بھلاوݨ سوکھا نہیں۔ تیݙی جھݨک بھلاوݨ سوکھی ہے، تیݙا پیار بھلاوݨ سوکھا نہیں۔ تیݙی کھل اے عاشق لوکیں دی مسکار بھلاوݨ سوکھا نہیں۔ اساں شاکر آپ کوں بھل ویسوں پر یار بھلاوݨ سوکھا نہیں۔ جے رکھ تعلق تاں تیݙی مرضی، مکا وی چھوڑیں تاں مسئلہ کوئی نہیں۔ دل دی کاغذ توں لفظ سنگت مٹا وی چھوڑیں تاں مسئلہ کوئی نہیں۔ وفا کریسیں، وفا کریساں، جے میݙا بݨدیں میں تیݙا بݨداں۔ جے رکھ تعلق تاں تیݙی مرضی، مکا وی چھوڑیں تاں مسئلہ کوئی نہیں۔ نہ بھولا بݨ نہ وقت ونڄا، اے لوک وݙے ہوشیار ہوندن۔ منہ منہ تے جی جی کر ویندن، کنڈ پچھوں کئی کئی وار ہوندن۔ سب کوڑیاں قسماں چیندے ہن، سب کوڑے قول قرار ہوندن۔ کوئی کہیں دا شاکر مخلص نہیں، بس مطلب تئیں یار، بس مطلب تئیں یار۔ مہربانی جناب، شکریہ۔ جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی نال سبسکرائب کرو۔ تے شیئر ولاگ فنی ویڈیو تہاݙے کنے پہلے پہنچ ونڄے۔ جیڑھے دوست اپݨے ناں دا کوئی سرائیکی شعر بݨاوݨ چاہندے، ساݙے نال رابطہ کرو۔ رابطہ نمبر 0306 8679322، ایں تے رابطہ ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں کل دی ویڈیو نال، تب تک لیے اللہ حافظ۔